السلام علیکم سنگتاں، welcome to my channel and welcome to a new vlog. امید کناں شما درا جوڑ وش سلامت ایں۔ مرچی عید روچیں، صبح سرا مہالا تقریباً فی الحال 5 بجے، 5:30 ٹیم بیں۔ میں ہم گرداں پچیا تعلقانی رضانانی ٹلنگ ٹلنگ تواریں، زہگانی چل چلی ہیں۔ میں من پاتوں پیس پات تماس بھی ملا پاد کنی۔ امید کناں شما درستیں مرچی چشن تے درستیں روچ مرچی ولاگ شما انشاءاللہ پیش داراں۔ سلامت باتیں۔ پاد تے؟ مرچی عید صبح سرا ماشاءاللہ جمر بھی ہستیں۔ تنیگا خیر روچ در نہ ایتا۔ جمر ہستیں۔ علیم بخشی سی اودا پسا کشگا۔ امبو ہمانگو یار کن۔ تگاری آ پچ۔ سمی تو چیا نشتی ہے؟ جگرانی واسطہ؟ ہاں بابو، چریں۔ عید ہے بھائی، عید ہے۔ مائنڈ مکا، عید ہے۔ کسے دور ہے، انتظار نہیں سوچی کے واسطہ بیا ہمیں در ملک کے سنگتان چی گشے؟ در ملک کے گن مکشی بھائی۔ گوشت ہما ورگا ہیں، چپ مچی ٹک دے۔ یار وشی انچی چیزی کہ وشی مردم کسا بھی نا۔ بالکل۔ کسا نہ بوتے مردم۔ پیرک، پیرک گوشتا سمی۔ جی سنگتاں، یہ ہو ہر کہ میں وتی علاقے آ رہا ہوں، ماشاءاللہ بالکل معلوم ہے کہ تباہی۔ و اگر کسی اگر یہ چیزا نزاں، یہ گوشت ایشرا ما انار جنا، واد جنا، پدا ایشرا درنجاں، پدا ٹیم بکے، ٹیم موڈ بھی کھولے زہیریا۔ گڑا ایشرا پدا برانا تباہی کا میں سسٹم ہے۔ مکھائی ماس۔ جی سنگتاں، فی الحال لاپ دوزہ ختم، وا ٹیٹ، بس بچتگیں تبائک، تبائک درنجگی ہیں، بس پدا بزرگیں روچی، پدا چشن تے اکام پیلی شروع بھی ہمیں نمگا میں سسٹم ہے۔ مینا عید مبارک۔ عید مبارک۔ عید مبارک۔ او خیر مبارک۔ خیر مبارک۔ امبر عید مبارک۔ خیر مبارک با۔ روگی انگا۔ جی سنگتاں، ہمیشہ اتکگ اتاں ما ادا حقاں پہلی ءَ، پشتا شما بیک گراؤنڈ ءَ دیست کت کنے، ماشاءاللہ باز مردم درا ما حقاں پہلی۔ عید سال سرا یک روچے کیت۔ چی شے؟ سواس درستیں مردم اتکگ ہمدا۔ جی ہاں۔ پدا یا قسمت دگہ سالے بیت۔ قسمت پدا۔ حسن جان، دل سے پہل شکم۔ بس برو گڑا۔ بڑھیا سر۔ یل داتا یار، یل داتا۔ اچھا، من شے کاروبار یل داتا۔ تو کئے تئی تو چی یکے تئی چی بستار۔ ما تئی بنے آزاد۔ آنی عید مبارک بی۔ نزانے۔ بگو خیر مبارک۔ بیان، بیان بزن عید مبارکی۔ بیان۔ جی سنگتاں، ما واپس اتکگاں ہمیشہ گسا، عید مبارک کرتا، ہمیشہ زیارت سر اتکگ، 4 گھنٹہ بی دم برتا انچو انگت تنی کہ زوات خان دنیا مردم بچتگاں۔ برو نا، چو ختم نہ ہو۔ تنی باز چیشے۔ آنی دیکھو۔ جی سنگتاں، امید کناں شمارا مرچی مئے ویڈیو دوست بو۔ اگر ویڈیو دوست بو، ویڈیو لائک بکنے، چینل سبسکرائب نہ کتا، چینل بھی سبسکرائب بکنے۔ اگر شمارا مئے ویڈیو دوست بی، ما وتی چینل تا زیادہ تر وتی علاقائی ولاگز ہستاں، ما ہمایاں اپلوڈ کناں۔ انشاءاللہ ما کوشش کہ دیما بھی وتی یوٹیوب چینل ریگولرلی کار بکناں، پرچا کہ لہتیں دست گٹی بوتاں، پمیشکا ما یوٹیوب نہ اتکگوں۔ او امید کناں بس شمارا مئے ویڈیو دوست بو۔ اگر ویڈیو دوست بو، ویڈیو لائک لازم بکنے اور چینل سبسکرائب نہ کتا بکنے۔ ملاں باز جلد انشاءاللہ دگہ ولاگ یا۔ فی الحال ہر کجا ات وش و شاداں باتیں۔ مئے نیمگا کلیں بلوچ راجا عید مبارک بات، وش و وشنام باتیں۔ آمین۔